دونك اليوم غنجوغ نكملوا في الشابيتر ديال implémentation de la sécurité du VLAN la partie ديال DTP. اوكي اش كتبان لكم لا بريزونطاسيون؟ دونك شنو هو الدي تي بي؟ البارح كنا شفنا لو بروتوكول في تي بي، شفنا لو رول ديال في تي بي بيان سور في لا جيستيون ديال لي فيلان. دونك اون فا فوار ان اوتر بروتوكول سي دي تي بي توجور ils inscrits le chapitre 3 implémentation de la sécurité des VLAN. OK, donc le protocole DTP c'est l'abréviation de Dynamic Trunk Protocol. Donc toujours il y a toujours l'existence de mot trunk. Oui. ممكن تستعفك ديك لافونيتر باش تبان لافونيتر ديال البريزونطاسيون حيت ما كتبانش. Bah, ça marche. مشى دابا كاع. دابا حيت انا حبست البارطاج دابا جو كخوا غير دابا صافي دابا مليان. انا نلونسي الاخر ديال بورانا ونشوف ما غيمشي. المهم اللي عنده سيل فو بلي شي مشكل يقولوا كوم سا راه سي بون. دابا مليان. دابا سا مارش صايي. صافي سي مزيان. داكور. قلنا بيان البروتوكول دي توجور راه داخل جو كخوا ديال هي لا ديرنيير بارتي في شابيتر 3. Ça veut dire demain on va essayer de continuer le routage inter-VLAN. Donc le protocole DTP c'est l'abréviation de Dynamic Trunk Protocol. C'est un protocole propriétaire Cisco. يعني بحال le protocole VTP. Mais cette fois-ci شنو هو le rôle ديال هذا le protocole؟ ملي كنقولوا c'est un protocole propriétaire Cisco ça veut dire c'est pas un standard. يعني هو غير protocole كيخدم في les équipements Cisco. Il permet de gérer dynamiquement l'activation de mode trunk d'un port sur un commutateur. يعني le rôle ديالو هو انه يرجع لنا لي بور ديال لي سويتش اللي غيكونوا في لو مود trunk. كيفاش كيخدم؟ Lors de l'activation d'un port, des annonces DTP sont envoyées. C'est un protocole plus ou moins qui est déjà actif sur les switches Catalyst 2960, يعني هو déjà activé par défaut. Si le port est connecté à un autre commutateur, ce dernier va répondre aux annonces DTP. Automatiquement, il va devenir trunk. Si le port est connecté à un périphérique final, ce dernier ne répond pas aux annonces. Le port va rester en mode access. غنشرح هذا الشيء شنو يعني ديجا بعدا شنو هي الفائده ديالو غيبان لكم في هنايا. هذا غير ان بوتي اكزامبل. ما بالك الا عندك مثلا في لونتربريز واحد 50 سويتش. هنايا شحال من سويتش اللي عندي؟ ولا الا عطيتك هاد لو شيما غتقول لي شنو هما لي ليزون اللي غيكونوا ترانك واللي ليزون اللي غيكونوا اكسس. دونك هاد لي ليزون اللي لاصقين بين بي سي 3 بي سي 2 مع بي سي 1 مع لو سويتش كوم 2 هادو غيكونوا في لو مود اكسس. سي نورمال. اسكو فوزي داكور؟ داكور. دونك هنايا غير عندك شحال من سويتش؟ هنايا عندي 3 ديال لي سويتش وكل سويتش فيه جوج ديال ولا اونتر دو سويتش عندي دو ليزون. دونك دو ليزون دو ليزون دو ليزون. هاد لي ليزون اونتر لي سويتش سو سون دي ليزون نورمالمون اون مود ترانك. اوكي. دونك الا جينا نكونفيغوريو هاد لي ليزون مثلا خصني ندخل لا كوموند سويتش بور مود ترانك والخدمه غتعاودها شحال من مره؟ دونك غتعاودها 1 2 3 4 5 6 يعني نفس الخدمه غتعاودها نفس لا كوموند غتدخلها او موان 12 مره في هاد لي 3 سويتش. يعني سي ان طرافاي لي هو فاتي. واش دخلتي لشي توبولوجي؟ انا مازال في لا بريزونطاسيون. حيتاش واخا ماشي مشكل. المهم كيبان لكم في الديابوزيتيف ولا لا؟ كتبان غير ديك البريزونطاسيون الاولى بروتوكول ديناميك دي تي بي هادشي اللي كيبان. الا راه كي مازال تما يعني لاباج 2 هاهي لاباج 3 دابا اللي باينه. نو هادي سي لاباج 2. داكور. دابا سا مارش بلا ما ندير ديابوراما. دونك دابا انا غير باش نرجع نشرح لكم لو رول ديال دي تي بي. دابا في هاد لا ليزون عندنا دي سويتش وعندنا دي روتور وعندنا هذا غير اكزومبل بسيط. اوكي. دونك عندنا لي ليزون اللي كيكونوا بين لي سويتش مع لي بي سي كيكونوا دي ليزون مود اكسس ولا مود ترانك؟ اكسس. اكسس سي نورمال. وبالنسبه لي ليزون اللي كيكونوا بين لي سويتش ترانك. دابا انايا الا بغيتي ديري هاد لي ليزون ترانك شحال من خدمه يعني شحال من مره غتعاودي لا ميم كوموند؟ شنو هي لا كوموند بعدا باش كنرجعوا لي ليزون اون مود ترانك؟ سويتش بور مود ترانك.
هي سويتش بور مود ترانك سي تري بيان. دونك هنايا غتلاحظ انه نفس لا كوموند غتدخليها جوج مرات هنايا وجوج مرات هنايا، يعني اربعه د المرات ضربيها في عدد ديال لي سويتش حيت غتعاودي نفس الخدمه هنايا. يعني هنايا جوج وجوج صافي 4، هنايا جوج وجوج صافي 4، جوج وجوج صافي 4، يعني 12 مره خصك تعاودي نفس لوبيراسيون. سي كلير؟ دونك الا غنعاود انا نفس لوبيراسيون 12 مره الوغ كو عندي غير 3 ديال لي سويتش، من بالك الا عندي واحد لونتربريز اللي فيها 50 سويتش وكتلقاي دي ليزون هادو كيتسموا دي ليزون ريدوندونت. شنو هما لي ليزون ريدوندونت؟ يعني بين سويتش 1 و سويتش 2 دار جوج لي ليزون. علاش؟ بوغ لا توليرونس اوبان. سا فو كوا لا توليرونس اوبان؟ اوكي يعني الا تقطع واحد يكون الاخر خدام. باش الا تقطع واحد خصو يكون الاخر خدام، وباش يكون خدام خصني انا ديجا نكون حتى هو وجدته باش يكون ليزون ترانك. دونك اوتوماتيكمون انا عندي هنا غير 3 ديال لي سويتش. ما بالك الا عندك واحد لو نومبر كبير ديال لي سويتش راه كتلاحظي بان يعني الخدمه راه كتعاود بزاف المرات. دونك شنو كيقول لك هو الدي تي بي؟ دي تي بي اولا سي ان بروتوكول اللي لابريفياسيون ديالو ديناميك. ملي كتشوفي كتسمع شي حاجه ديناميك صافي دير راه هو اوتوماتيكمون غيرجع ليا غيدير لا جيستيون ديال هاد لي ليزون ترانك، وهو سي ان بروتوكول اكتيف باغ ديفو. مثلا جو سوي في هاد لو سويتش كوم 1، هذا اللي انا غنسمي هذا سي لو سويتش كوم 1. هاد لو سويتش كوم 1 اون فوا درتي مثلا غيلونسي لو بروتوكول دي تي بي واحد لي زانونس، وهذوك لي باكي ديالو كيسميهم هيلو، بحال كيقول ليه بونجور راه خصنا نرجعوا ترانك. يعني هذا سي ان بروتوكول اللي كيكون اكتيف بين لي سويتش. دابا جو سوي في كوم 2 غيصيفط هو هيلو، غيصيفطو غيوصلو مثلا بي سي 1. بي سي 1 سي ان بيريفيريك ما كيعرفش شي حاجه سميتها لو بروتوكول هيلو، ما كيعرفش هاد البروتوكول دي تي بي. دونك ما غيعطيش اون ريبونس. ملي ما غيعطيش اون ريبونس هاد لا ليزون غتبقى في اكسيس. نفس الشيء هنايا. هادشي اللي قال لكم في هاد لا بارتي. Si le port est connecté à un périphérique final, ce dernier ne répondra pas aux annonces. Ça veut dire le switch كيصيفط لك واحد الميساج دي تي بي كيقول لك راه خصنا نرجعوا ترانك، كيلقى هذا الميساج قدامه بي سي 1 ولا بي سي 2 بي سي 3. بي سي 1 بي سي 2 بي سي 3 ce sont des périphériques finales. Bien sûr, ils vont pas interpréter les messages ديال دي تي بي. Automatiquement, ils vont pas répondre. Donc la liaison غتجلس في le mode à access. Par contre, comme 1 ملي غيصيفط le message دي تي بي il va le switch COM2 il va recevoir le message. Le COM2 حتى هو كيعرف دي تي بي. دونك اوتوماتيكمون هاد لي ليزون غيوليو يرجعوا ليا لي مود ترانك اوتوماتيكمون. دونك هذا هو لوبجيكتيف ديال دي تي بي. اسكو سي كلير؟ وي. دونك سيل فو بلاش شويه توضحات الفكره. وي استاذ توضحات. دابا سي بون. يعني هنايا بحال فهمتي بان الدي تي بي هو واحد البروتوكول كيخدم غير في لي زيكيبمون سيسكو. اشنو كيدير؟ كيرجع ليا لي ليزون اونتر لي سويتش في لو مود ترانك، وغينفعني الا كانت عندي واحد لا توبولوجي اللي فيها بزاف ديال لي سويتش اللي غيكون فيها واحد لو طرافاي اللي هو فاتيغون. ولكن كيفاش كيخدم؟ دابا الا لونسيتي مثلا باكيت خاسر ودرتي سويتش بور ودرتي علامه الاستفهام غيبانوا لك لي جوج ديال لي مود. يعني الا درنا سويتش بور دونك هنايا جو سي با هادشي اللي غنكتب غيبان لكم مي جيسبر. دونك هنايا جو فيغ الا درنا مثلا سويتش بور حيت باش نحل عاود باكيت راسل خصني نفرج. دونك سويتش بور دونك مود الا درتي هكا ودرتي علامه الاستفهام باكيت راسل غيعطيك اكسيس، هذه راه معروفه، وغيعطيك ترانك هذه راه ديجا شفناها. ولكن الحاجه يعني الجديده هي هذه غيعطيك واحد البارامتر ولا واحد لو مو سميتو ديناميك. يعني اوتوماتيكمون كتعرف بانه كاينه شي حاجه اللي غيجيريها كنديرها في الانترفاس في لو مود انترفاس. دونك هنايا في لو مود انترفاس config-if. دونك الا درتيها غيعطيك هاد لي 3 مود. جيتي عاود لهنايا طابيتي سويتش بور ديناميك باش تعرف شنو هما هاد لي مود اللي كاينين غيعطينا هاد 3 اللي غنشوفوهم هنايا. سي كلير؟ دونك باغ ديفو اكسيس مع ترانك راه كنعرفوهم، مي تزاد لو مو كلي ديناميك سي بور ريفليتي لو بروتوكول دي تي بي. دونك شنو هما هاد لي مود؟ قالك une interface ou le protocole les modes ديال DTP, une interface qui gère le protocole DTP
prend en charge différents modes. Les moyens منهم هاد les modes زيد عليهم accès au trunk bien sûr les كاينين. Le premier mode le mode الاول كيتسمى le mode dynamique désirable. شنو هو هذا le mode dynamique désirable? L'interface annonce sa volonté de se mettre trunk. Il s'agit de mode par défaut sur tous le commutateur. Donc, normalement, je vais la supprimer. Le mode par défaut sur tous les commutateurs Cisco ou le mode auto. Donc, l'interface annonce sa volonté de se mettre en train. L'interface annonce sa volonté pour se mettre en train. Il a dit le schéma. كنسمعك أستاذ. داكور دونك هنايا غنحاول ندير ديابوراما. عرفتك شكون اللي حدا شي تليفون يحيدو حيت واش راه كيديرونجي التليفون ديالي انا اللي واقيلا حيت البارطاجيات. دونك هنايا غندير نفس شنو هو دابا هذا هو لو سويتش الاول غير باش تفهموا لي مود. راه الا فهمتي هاد لي مود راه داك هو. دونك هذا مثلا هذا واحد لو سويتش اس 1. هنايا واحد سويتش اس 2 شي واحد راه عنده بروبليم. شي مشكل هذا اس 2. دونك عندي جوج ديال لي سويتش نورمالمون غادي خصها تكون ترانك. دابا اس 1 الا كان في لو مود ديناميك ديزيرابل. شنو كيعني ديناميك ديزيرابل؟ انا لو سويتش اس 1 قالك انونس سا فولونتي بحال كيقول لك شوف انا راه ترانك راه اش حتى انت بغيتي نوليو ترانك. هذه هي انونس سا فولونتي. يعني كنعلمك كنصيفط لك ميساج كوم كوا انا راه جو سوي يعني راه انا غنكون ترانك وكنعلمك انت لو بوغ الاخر اش بغيتي نرجعو اون ترانك. اكيد هنايا اكيد غيكونوا دي مود الاخرين. دونك هذا هي ديناميك ديزيرابل يعني كتصيفط لو سويتش الاخر سا فولونتي كتقول ليه انا راه خصني نوليو ترانك. هذا هو ديناميك ديزيرابل. ديناميك اوتو شنو هو؟ هذا هو نورمالمون لو مود باغ ديفو. لو مود باغ ديفو سا فو دير الا درتي شو دي بي انترفاس دي تي بي انترفاس فاس 0/1 غتلقى راه ديناميك اوتو. شنو هو الفرق بين ديناميك اوتو مع ديناميك ديزيرابل؟ دونك ديناميك ديزيرابل هي كنوليو ترانك انا كنولي ترانك وزيد انني كنعلمك كنقول لك شوف راه خصنا نرجعوا ان ليزون ترانك. ديناميك اوتو دي ا. شنو هي ديناميك اوتو؟ ديناميك اوتو انت مستعد انك مثلا انت مستعد انك ترجع ترانك مي ما كنصيفطلكش يعني ما كنصيفطلكش ان ميساج ولكن الا توصلت من شي ميساج عندك جو في ريبوندر يعني انا جو في ريبوندر لداك لانفورماسيون اللي صيفط ليا. دونك ديناميك اوتو الفرق بينه وبين ترانك كو ديناميك اوتو ما كتعطيش ولا ما كتصيفطش لو فوازان ديالك اون انونس تقول ليه راه تيي اون مو ترانك ولا تيي بري ا فورمي اون ليزون ترانك. دونك انت ما كتعطيش لانفورماسيون لو فوازان. باغ كونطخ ديناميك ديزيرابل راهي بحال كتقول ليه جو ديزير كون remonte une liaison en trinque alors que dynamique automatiquement ça te reste le mot trinque sans avertir le voisin. Est-ce que c'est clair? Oui. Donc هذا هو dynamique désirable. هذا لو مود نون نيغوسييت هذا فوقاش اولا كتحتاجوه. هذا كنحتاجوه الا عندي جوج ديال لي زيكيبمون مختلفين بمعنى واحد ليكيبمون ديال سيسكو مثلا سويتش ديال سيسكو مع سويتش ديال ان اوتر كونستركتور. حيت هاد نو نيغوسييت يعني راه بحال ما كتمي اون مود ترانك ولكن ما كتصيفطش لي ترام دي تي بي. علاش ما كنصيفطش لي ترام دي تي بي؟ حيت لي ترام دي تي بي شكون اللي كيفهمهم سولمون لي سويتش اللي ديال لي سيسكو. دونك نو نيغوسييت تي اون مود ترانك مي مثلا غيكون هذا سي ان سويتش ديال سيسكو وهذا سي ان اوتر سويتش ديال ان اوتر فورنيسور. في هذه الحاله الا درت هذا لو مود نو نيغوسييت تي ترانك حيت واخا تصيفط لي اصلا دوك لي ترام دي تي بي ما غيفهموهمش حيت هذا سي ان سويتش ديال نو سيسكو. دونك هذا اوتوماتيكمون كنستعملو الحاله ولا
هاد لو كا الثالث كنديرو لو مود نو نيغوسييت حيت كي امبيشي لي ميساج دي تي بي. L'interface se met en mode trinque sans informer le commutateur voisin. Ce mode empêche شناهي empêche ça veut dire كيمنع l'envoi ديال دوك لي ترام اللي قلت لكم قبيلات كنسميوهم لي ترام هيلو. Si le commutateur est en switch port mode négociate, le port local reste un conditionnement en mode trinque, mais cette commande peut intégrer en trinqué bien sûr avec d'autres constructeurs. يعني باش يكون عندك جوج ديال لي سويتش مختلفين خصك لوطر سويتش يعني سويتش سيسكو دير فيه نيغوسييت والسويتش الاخر اصلا راه غتكون درتي فيه ترانك. هادو هما لي مود. واش تحولتي السدا واش تحولتي شي باج اخرى مازال في لا ميم باج انا غنديرها اتوندي انا هنايا دابا سا مارش. وي كنتي رسمتي شي طوموبيل قبل ولا شي حاجه بحال هكا يلاه بانت هادي وي يلاه بانت دابا ماشي طوموبيل هذا لو سويتش اس 1 هذا لو سويتش اي اس 2 دونك قبيلات ما كانش كيبان لكم هذا وي عاد دابا عاد لك كيبان داكوغ يعني قلنا ديناميك ديزيرابل سا فو دير كتصيفط جو سوي اس 1 كنصيفط لاس 2 لا فولونتي كي بغيت نرجعو ترانك ديناميك اوتو انت ما كتصيفط والو ولكن كتستقبل يتو ريبون يعني كتستجب مع دوك لي زانونس اللي كيجيوك ونو نيغوسييت قلنا اصلا سي ان مود كي بيرمي دو رومونتي واحد لا ليزون ترانك وكي امبيشي لونفوا دي تي بي وكنستعملوه الى عندي زوج ديال لي سويتش مختلفين واحد ديال سيسكو وواحد ماشي ديال سيسكو. اسكو سي كلير؟ وي pour les autres. وي داكوغ دابا الا كلير راه غتعرفوا تجاوبوا ليا على هاد ليكزيرسيس. دونك غندوز نيشان لهاد لا بارتي. الا ما كيبان لكمش الديابوزيتيف قولوها ليا. دونك هنايا نحاولوا نجاوبوا على هاد لو تو بوتي عاد ابري ندير لكم لو ريكاب. دونك هنا لو سويتش اس 2 هنا مود هذا اس دبليو في 2 عندي هنايا دي ا كتعني ديناميك ترانك اش كتبان لكم اس دبليو في 2 شنو قلتي دابا هاد اس دبليو هاد اس دبليو في 2 فيها ديناميك اوتو و اس دبليو في 1 شنو وهادي شنو فيها ديزيرابل. ودابا غتقولوا لي لو ريزولطا اللي غيكون هنايا ترانك ولا اكسيس ترانك اي لي زوت. دابا اللي قال ترانك يقول ترانك واللي قال اكسيس يقول اكسيس. هذا في ديناميك اوتو وهذا في ديناميك ديزيرابل. شنو هو ديناميك ديزيرابل؟ انت يعني ديناميك ديزيرابل تي ترانك دونك اس دبليو في 1 شنو غيصيفط لاس دبليو في 2 غيقول لي خصنا نرجعوا ترانك. هذا راه ديجا هو مستعد يولي ترانك غير ما كيعطيكش لا ريبونس. دونك دي ا مع دي دي شنو غيعطيو لينا هنايا ترانك ولا اكسيس راه مشى الصوت ترانك ولا اكسيس عاودت شنو قلتي دابا هنايا عندي ديناميك اوتو مع ديناميك ديزيرابل شنو غيعقل لو ريزولطا ديالهم ترانك اوكي. دونك اللي سيلفو بلي اللي مازال ما بانتليش الفكره راه خصو يسول ما حد اوني اونكور اون ليني داكور. دونك هنايا عندي ديناميك ديزيرابل وهاد لا بارتي جو سوي في اس دبليو في 2 او اس دبليو في 4 عندي ديناميك ديزيرابل وعندي ديناميك ديزيرابل شنو غيكون لو ريزولطا هنايا غتكون ترانك حيتاش بجوج كيبغيو يرجعوا لنفس غتكون ترانك حيت اصلا انا مستعد وزائد كنعلمك انت مستعد زائد كتعلمني يعني لو ريزولطا شنو غيولي كاملين غنتفقوا اننا نرجعوا ترانك. وهنايا ديناميك ديزيرابل زائد ترانك اشنو غيكون لو ريزولطا ترانك حيت ديناميك ديزيرابل راه صيفطتي ليا اش نرجعوا ترانك واصلا لقيتيني اصلا انا في لو مود ترانك دونك هادي شنو غتكون ترانك. اوكي دي ا مع دي ا ديناميك اوتو مع ديناميك اوتو غتكون اكسس يمكن اكسس حيتاش لا بلا يعني الواحد نيت يكون متيقن ديناميك اوتو مع ديناميك اوتو. انا اصلا ترانكو ما علمتكش انت ترانكو ما علمتينيش يعني اوتوماتيكمون راه غنبقاو في ترانك نو غنبقاو في اكسس حيت انت واحد ما
يعرفش الحاله ديال لوطخ فهمتيني ديناميك اكسيس بحال الا كتكون انت مستعد انك تولي ترانك الا جاتك شي دوموند ما وصلتكش تا دوموند اوتوماتيكمون غتبقى في لو مود اكسس اكسيس وديناميك اوتو مع ترانك اوتوماتيكمون هادي راه خصها تكون في مود ترانك دونك دابا اللي فيهم مشكل هما ديناميك اوتو مع ديناميك اوتو جيسبر كو سي كلير دابا انت هادشي كامل غتريزونيه في راسك واحد كيصيفط الميساج الاخر هو دي كيستقبل اما نو نيغوسييت راه اصلا ما داخلاش في لي مود ديال دي تي بي دونك هنايا هذا هو دونك هنايا ديناميك اوتو مع ديناميك اوتو كيبان لكم هادشي ما وي دونك ديناميك اوتو مع ديناميك اوتو غيعطينا اكسس ديناميك ديزيرابل مع ديناميك اوتو ترانك سي نورمال اوتو مع ترانك اوتو مع اكسس غتبقى نو اوتو مع لا اكسس اكسس اوتو مع اكسس هذه اللي كتكون اصلا بين البوست والاخر بين البوست والسويتش فاش كتكونيكتي يلاه كتكونيكتا لو سويتش ولا كتكونيكتا لو بوست لو سويتش راه كيكون لو سويتش في ديناميك اوتو لو بي سي ما كيعرف كاع دوك لي طرام وكيوليو في لو مود اكسس ونفس الشيء هادو اللي كيكون فيهم ليميتي يعني راه كونفيغوراسيون انكويرونت يعني فيها شي خلل سي بون دونك هادي سي اون ماتريس اللي اكيد الا فهمتي لي مود راه تقد تعمرها بوحدك دابا لي كوموند دو كونفيغوراسيون لي كوموند دو كونفيغوراسيون ديال هاد لو بروتوكول دي تي بي راه ساهلين دونك قلنا كنديرو سويتش بور مود ديناميك اوتو اوكي ولا سويتش بور مود ديناميك ديزيرابل واكيد هادي علاش هادي ما فيهاش ديناميك هاد لا كوموند سويتش اس ان كونفيغ سويتش بور نو نيغوسييت علاش ما فيهاش ديناميك حيت اصلا هادي راه ما داخلاش في المود شي كتطفي حيت هي اصلا هي اللي كتطفي هي كديزاكتيفي الا كان شي واحد ماشي سيسكو هي ديك كديزاكتيفي دي تي بي راه ماشي كديزاكتيفي هي كديزاكتيفي اللي ما عندهاش دي تي بي دي تي بي هذه كديزاكتيفي دي تي بي وهذه كتنفعك الا كان عندك لو سويتش الاخر ماشي سيسكو دونك هذه ما فيهاش ديناميك حيت اصلا هذه ما داخلاش في المود ديال دي تي بي دونك ديناميك اوتو ديناميك ديزيرابل دونك هنايا راه لو تي بي راه ما يعني شي تي بي اللي كاين في هذا لو بروتوكول راه ماشي شي حاجه اللي كبيره يسوفي انك غدير واحد جوج ديال لي سويتش وانت بقى تلعب في لي مود ديناميك اوتو مثلا مع ديناميك اوتو غتلاحظ بان لا ليزون غتبقى في اكسس دونك هنايا عندي عاود لي كوموند دو فيزياليزاسيون لي كوموند فيزياليزاسيون كاينه هاد لا كوموند شو انترفاس فاز 0 على 1 مثلا انا حددتها هنايا ولا بغيت نافيشي لو مود ديال فاز 0 على 1 دونك غندير شو انترفاس فاز 0 على 1 سويتش بور دونك هادي شنو كدير كتافيشي ليطا ديال لو بور ونفس هاد شو دي تي بي انترفاس غادي غتافيشي ليا لي مود ديال دي تي بي دونك شو دي تي بي انترفاس il permet de connaître le mode DTP مي هادي كتعطيك ليطا اون جينيرال شو هادي راه كدوز حتى في باكيت راسر تجربه شو انترفاس فاز 0 على 1 سويتش بور دونك هذا هو لو رول ديال هاد لو بروتوكول دي تي بي سي كلير وي دونك هنايا غنعاود نكمل واحد لابارتي حيت ما كناش هضرنا عليها داك النهار فاش هضرنا على لا سيكوريتي دي بور دونك نعاود اون بريف دي تي بي سي ديناميك ترانكين بروتوكول سي ان بروتوكول propriétaire à Cisco qui permet de remonter les liaisons automatiques en mode trinque bien sûr pour éviter le travail qui est fatigant surtout le cas des grandes topologies et bien sûr les ports qui des messages DTP على حسب لو ريسيبتور الا كان بيريفيريك فينال يقدر يكون بي سي سيرفر ولا يكون حتى امبريمونت ولا كيما كان ما كيعرفش يقرا دوك لي ميساج غتبقى لا ليزون في لو مود اكسس او الا كان عندي ليكيبمون الاخر سي ان ايكيبمون سيسكو اي سي ان سويتش بيان سور هنايا لو ريزولتا راه il sera remonté لو مود 5 دونك هذه غير باش نونسيوها سيل فو بلي نوري لكم ان تو بيتي اكزامبل غنحاول نونسي باكيت تراسر
مي قبل غنحاول نكمل واحد لا بيتيت بريزونطاسيون في لا سيكوريتي دي بور. غنرجع لهنايا. كتبان لكم هاد لا بريزونطاسيون؟ لا أستاذة ما تتباناش. داكوغ مازال نعاود. كتبان دابا أستاذ. نستنى نعاود نرجع ليها. هادي كيبان لكم بروتوكول ان تي بي؟ لا دابا صافي كتبان دابا. داكوغ. علاش رجعت لهاد البروتوكول ان تي بي؟ دونك هنايا البروتوكول ان تي بي غنشوفوه راه نورمالمون هذا راه داخل في لابارتي ديال لا سيكوريتي دي بور. الا كتلاحظوا هنايا لا سيكوريتي دي بور اللي كنا شفنا بيان سور في لو شابيتر 2 وشفنا بانه اون كا دو فيولاسيون ان لو بور سوا كيكون في لو شات داون ولا بروتيكت ولا ريستريكت. قلنا ان شات داون كيديزاكتيفا، بروتيكت بيان سور كيدير لك لا بروتيكسيون مي ما كيصيفطلكش بيان سور لي ميساج ديال لا كونسول، وريستريكت انه كيانيغي وزائد انه كيانفورمي لادمينستراتور كو راه كانت واحد الفيولاسيون، بمعنى راه واحد البور كان وقع فيه شي مشكل. ولكن الا ما كاينش عندي هذا لو بروتوكول ان تي بي، شنو هو لو رول دو بروتوكول ان تي بي؟ جايه من نيتورك تايم بروتوكول. نيتورك تايم بروتوكول يعني سي يمكن تكونفيغيري لي روتور سيسكو باش يسينكرونيزيو لور. شنو هي يسينكرونيزي لور؟ مثلا واحد الا عندك واحد لو روتور سيسكو في لا توبولوجي ديالك وبغيتيه هو اللي غيولي ان سيرفور ان تي بي، يعني ان لي زابليكاسيون كاملين لي زوتر ايكيبمون كاملين غيجبدوا منه الساعه اكزاكت، يعني هو اللي غيولي لا ريفيرونس ديال لوغلوج ديالهم. سي بون. وعلاش حنا هادشي كنذكروه مع لا سيكوريتي دي بور؟ باش ملي كتوقع لك شي فيولاسيون تعرف الساعه فاش وقعات لك، يعني الوقت بالضبط فاش وقع المشكل في داك لو بور. Donc pour cela on doit configurer le routeur Cisco comme étant un serveur NTP. Donc NTP c'est un protocole utilisé pour synchroniser les horloges des réseaux et des données du système informatique. شنو هي synchroniser؟ يعني ان toutes les équipements اللي عندك في لو بارك انفورماتيك ديالك تكون فيهم لا ميم اور. il faut savoir que كاينين دي بوست مثلا الا انت ان كليون واحد لو سيرفور راه الا كيقارن الساعه ديال لو بوست ديالك مع الساعه ديال لو سيرفور الا ما كانوش لا ميم راه ما يمكنش يعطيك لاكسي، ما يمكنش تدخل لو ريزو. وكاين شي ابليكاسيون اللي ما كانش عندك لور هي هذيك يعني سي لا ميم كو لو سيرفور ان تي بي، ما يمكنش نهائيا تكونيكتا ولا تخدم في ديك لي زابليكاسيون. عليها بارفوا خصنا ضروري نكونفيغيريو لي روتور سيسكو باش يكونوا لا ريفيرونس ديال لي زورلوج، يعني هما اللي غيكونوا مصدر ديال لور. فاش بدينا الشابيتر كنا استعملنا واحد لا كوموند هي باش كنا كنحققوا الساعه. عقلتوا عليها ولا ما عقلتوش عليها؟ مثلا جو سوي في لو مود روتر، اش كيبان لكم هادشي اللي كنكتب ولا لا؟ دابا الا درت كلوك سيت، الا عقلتوا عليها كلوك سيت هي باش كتحقق الساعه في واحد الغوتور. راه شفناها في الشابيتر الثاني ولا المهم الشابيتر الثاني ولا الشابيتر الاول في لا كونفيغوراسيون دو باز. يعني هنايا خصنا اولا نحققوا الساعه في واحد الغوتور، هذا رقم واحد، يعني انت اللي غتحدد فيه لور. زائد خصك تحدد ان داك لو روتور بالنسبه لي زوتر ايكيبمون هو لو سيرفور ان تي بي ولا لو ماستر، كنقولوا سي لو ماستر. وراه كاينين دي سيرفور سور انترنيت هما اللي كيعطيو لنا لور اكزاكت. مثلا فاش كتكون غلطه عندك الساعه كتاخذ لو تيليفون بورطابل ديالك كتدير اوبتونير لور دو ريزو. اوبتونير لور دو ريزو راه يعني انه اوتوماتيكمون عارف كو راه كاين شي سيرفور في لو ريزو انترنيت هو اللي غيعطيك لور اكزاكت. هذه علاش كنديروا هاد لوبسيون في اوبتونير لور دو ريزو. اكيد ان اي واحد فيكم راه ديجا استعمل هاد لوبسيون. دونك ان تي بي c'est un protocole utilisé pour synchroniser les horloges des réseaux de données du système informatique. هذا هو لو رول ديالو. لي كوموند دو كونفيغوراسيون ديالو راه ساهلين. كنديرو ان تي بي ماستر 1 مثلا درتها في ار 1. ملي غتقول هذا سي ان سيرفور ان تي بي ضروري غتدخل فيه هاد لا كوموند ان تي بي ماستر 1. وهذا ار 2 خصك تحدد ليه شنو هو لو كليون.
Donc, je vais faire comme ça, je crois. Donc, les commandes exactes, NTP Master 1, les équipements de réseau, que R1 ou le serveur NTP. Ça veut dire le serveur اللي غياخدو en considération الساعة اللي فيه باش يحققوا السوايع ديالهم هكا بالبساطة بعدا. او NTP سيرفر كتعطي لهم لادريس ديالو بيان سور. NTP سيرفر غتكون هي 10 واحد واحد. اوتوماتيكمون مني لو كليون NTP غيبغي يحقق الساعة ديالو il va contacter هاد le routeur R1 باش تكون عندنا لا سينكرونيزاسيون ديال لي زور. قلنا هادشي علاش كنهضر عليه في لا سيكوريتي دي بور، حيت انت كوم ادمينستراتور ملي غتجي مثلا وتلقى بان وقعت لك اون فيولاسيون، ناخذ هذا مثلا ولا هاد يعني كيعطيك مثلا بارفوا راه كاينه فيولاسيون بحال هاد لو شيما سيكوريتي فيولاسيون كاونت 1، ولكن خصك تعرف الوقت بالضبط فاش وقعت لك ديك لا فيولاسيون، فاش وقع المشكل. دونك هذا هو لو رول ديال لو سيرفر NTP. اسكو سي كلير؟ بالنسبه لذاك الماستر ممكن ترجع ليه عفاف. ماستر يعني كتقولي له شنو هي ماستر؟ بحال الا كتقولي لهم هذا هو وي راه كنسمعك. قلت لك الماستر يعني كتقولي لهم هذا هو لو سيرفور NTP هذا ياك وي. دابا R1 بغيتي ترجعيه ولا وي راه كنسمعك. هو المرجع ديال المرجع ديال الساعه، المرجع ديال الساعه ديما كنديروا فيه هاد لا كوموند NTP ماستر 1. وهذا البروتوكول اصلا راه مازال غتقراوه العام الجاي بالديتاي في سينا سيكوريتي، يعني دابا بلوزوما غير كتبسط لي كوموند ديالو، اما راه كاينين حتى لي كوموند ديال لي كليون. دونك NTP ماستر 1 بوغ دير كو R1 هو المرجع، وكتعطيهم عاود لادريس ديالو. انت راه حددتيه هو حيت هو براسو خصو يعرف بانه المرجع، زائد عطيتي لي زوط لادريس ديالو 10 واحد واحد واحد. اكيد كاينين دي كوموند اللي خصنا ندخلوهم او نيفو دو كليون باش يعرفوا بيان سور كو 10 واحد واحد هو لادريس دو سيرفور NTP ولا لادريس دو سيرفور دو ريفيرونس دو لورلوج. هذا هو لو رول ديال لو سيرفور NTP اللي كيدخل قلنا فين راه في الشابيتر رقم 2. دابا نورمالمون الشابيتر رقم 3 ديال لي فيلان شفنا فيه لي فيلان، شفنا الترانكي، شفنا DTP وشفنا VTP. مازال فيه واحد لابارتي صغيره على دوك لي زاتاك، داكشي جو في يعني غنخليه بور لو مومون. وبدا غنحاول نكمل لو غوطاج انتر فيلان، حيت انتر فيلان دابا كاين عندي واحد ما كايناش لا سانكرونيزاسيون، كاينه اسانكرونيزاسيون. لي جروب درنا غوطاج انتر فيلان بجوج لي مود ومازلنا مود واحد، والجروب بي يلاه شفت معاهم غير لو مود الاول. دونك غنحاول نعاود كاع لي 3 مود غدا ولا جوج. المهم يعني لا بروشين بريزونطاسيون راه سا سرا سور لو غوطاج انتر فيلان. غنحاولوا نخدموه بلي 3 ميثود دو غوطاج انتر فيلان، حيت كاينين 3 وحنا اصلا مازال ما ساليناهمش بلي جروب كاملين. سي كلير؟ دونك جيسبيغ انا بلوز او موان خديتو ايدي على هذا البروتوكول DTP. وحاولوا سيل فو بلي ما امكن TP ديالو هو راه لي تري فاسيل. دونك ستيف اسكو vous avez compris quelque chose؟ Non, non. Je vais essayer de traduire. J'ai pas fait attention. D'accord, merci. D'accord, je vais essayer de traduire déjà le protocole DTP de votre collègue. Je sais pas, est-ce que Adamo il est là? Donc, je vais essayer de vous refaire les choses sur le DTP. C'est bon? D'accord. Donc, on lancer toujours la présentation du DTP. Votre collègue Msbah, il n'a rien compris. Allô? Oui. D'abord, ça marche? La présentation qui est comme le DTP.
C'est bon. Est-ce que vous êtes en train de voir la présentation de protocole DTP, Steve? Non, madame. Non, non. D'accord. أنا نحاول نعاود نبارطاجيها. S'il vous plaît منين تبان قولوها ليا. هادشي فيه قوة بارطاجي دي حيد البارطاج وعاود البارطاج. دونك غنحاول ندير كوم سا. ودابا لا ما كتبش الصوت. داكور. D'abord, je crois que ça marche. Oui, مزيان. Là, c'est bon. D'accord, allez-y. Donc, je vais essayer de vous traduire les choses. Donc, hier, on a parlé sur le protocole. Toujours, on est le chapitre 3, implémentation de la sécurité des VLAN. Cette fois-ci, on va voir le rôle de protocole DTP. DTP, c'est l'abréviation de Dynamic Tracking Protocol. OK? Déjà, à partir de l'abréviation de protocole, on aura une idée à quoi sert. Donc, Dynamic Tracking Protocol, il faut savoir déjà que c'est un protocole propriétaire Cisco. Ça veut dire tout simplement il fonctionne sur les équipements Cisco. Qu'est-ce qu'il permet ce protocole-là? Il permet de gérer dynamiquement l'activation de mode trinque d'un port sur un commutateur. Donc, son objectif est de rendre les liaisons entre les switches en mode trinque sans avoir à utiliser toujours la fameuse commande switch port mode trinque. Quel est son principe de fonctionnement? Lors de l'activation d'un port, les annonces DTP sont envoyées. Si le port est connecté à un autre commutateur, ce dernier va répondre aux annonces DTP. OK? Automatiquement, la liaison trinque s'est effectuée. Si le port est connecté à un périphérique final, ce dernier ne peut pas répondre aux annonces DTP. Le port va rester en mode trinque. Comment? On va prendre cet exemple. Donc, combien de switches on a dans cet exemple? On en a 3. On a 3, OK. Donc, on a 3. Les liaisons entre COM2 et les périphériques finaux, ce sont des modes à access. Mais ici, on a 2 liaisons en mode trinque, 2 liaisons en mode trinque, 2 liaisons en mode trinque. En total, on a 6 liaisons. Vous allez poser la question, pourquoi on a redoublé les liaisons entre COM1 et COM3? On a redoublé tout simplement les liaisons pour ce qu'on appelle la tolérance en panne. Si jamais la première liaison tombe en panne, il y en a une autre au secours, c'est clair. Donc, ce mécanisme-là, il garantit ce qu'on appelle la disponibilité de service. C'est pour garantir la disponibilité de service, c'est la tolérance en panne. Comme vous comme administrateur, vous devez normalement, bien sûr, entrer dans COM1, utiliser la fameuse commande switch port mode access combien de fois? Donc, je suis COM1, je dois normalement l'utiliser 2 fois ici, plus 2 fois ici. La même chose pour les autres switches. Donc, le travail est multiplié par 6. On aura au total 12. Là, on doit utiliser la même commande 10 fois au plus. Donc, c'est un travail qui est fatigant. C'est clair? C'est pour cela qu'on va utiliser le protocole DTP. DTP, il faut savoir que c'est un protocole qui est actif par défaut sur les commutateurs catalystes 2960. OK? Comme bien sûr, il est actif, il va lancer des annonces DTP, ça veut dire des messages leurs voisins. Comme il ne sait pas qu'il est connecté à un COM2. Donc, comme il va envoyer les annonces DTP, COM2 c'est un switch, et si c'est bien sûr le protocole DTP, il va les interpréter. OK? Donc, automatiquement, la liaison va devenir trinque. Par contre, COM2, lorsqu'il va générer ces trinques DTP, ils seront reçus par PC3, PC2, PC1. Ce sont des périphériques finales. On a dit que le protocole il est actif seulement sur les équipements ou les switches Cisco. Ils ne vont pas répondre à ces annonces et les liaisons vont rester le mode à access. C'est ça? Si le port est connecté à un périphérique final, ce dernier ne répond pas aux annonces. Le port va rester en mode à access. C'est bon? Est-ce que c'est clair?
Donc, si on entre, par exemple, au port, je suis comme 1, je vais partir le port phase 0 sur 1 et j'utilise la commande switch port mode et je fais un point d'interrogation. Donc, sans avoir cette partie, je vais tout simplement avoir trunk. Donc, si je fais switch port mode avec un point d'interrogation, on a dit que c'est un help. Ça veut dire c'est de l'aide. Vous aurez, bien sûr, dans l'écran, trunk qui s'affichera, access, et un autre mot-clé qui s'appelle dynamique. Donc, vous allez bien sûr comprendre qu'on peut bien sûr utiliser un mode. Trunk et access, ce sont pour les modes statiques. Mais dynamique, ça veut dire que c'est pour le mode DTP. Tous les modes de protocole DTP commencent par des dynamiques. Quels sont ces modes-là? Il y en a le mode dynamique désirable. Ça veut dire quoi le mode dynamique désirable? Que l'interface annonce sa volonté de se mettre trunk. Ça veut dire le S1, si on prend le même exemple que donc dynamique désirable, l'interface annonce sa volonté de se mettre en trunk. Je vais faire diaporama, ça veut dire quoi? Je vais faire un tout petit schéma. Donc, je suis JS1. C'est le premier switch. Il est configuré pour utiliser le mode dynamique désirable. Qu'est-ce qu'il va faire? Il va vous envoyer, ça veut dire le voisin, des annonces, ça veut dire des messages DTP, pour dire au switch voisin, le S2, est-ce qu'on va, ou là, est-ce que vous êtes d'accord à remonter la liaison entre nous en mode trunk? Bien sûr, ça dépend du mode de S2. Donc, S1, elle annonce sa volonté. Ça veut dire juste, je veux, s'il vous plaît, je vais mettre une liaison trunk avec vous. Le S2, bien sûr, il va répondre. Le dynamique auto, c'est la différence, c'est tout à fait différent de dynamique désirable de côté des annonces. S2, il est prêt à répondre aux annonces des voisins. Donc, il est prêt à répondre aux annonces des voisins, mais il n'annonce pas sa volonté. Ça veut dire, OK, je suis d'accord, mais je ne vous envoie pas des messages pour vous dire, est-ce que vous voulez qu'on remonte une liaison trunk? Ce sont les deux modes de DTP. Le troisième mode, non negotiate, l'interface se met en mode trunk sans informer le commutateur voisin. On utilise ce mode-là lorsqu'on a deux équipements différents. S1, c'est un commutateur Cisco. S2, c'est un autre commutateur d'un autre constructeur, par exemple 3COM. Donc, 3COM, il n'utilise pas le protocole DTP. Pourquoi? On a dit que DTP, c'est un protocole seulement de Cisco. C'est bon? Donc, oui, à ce stade-là, lorsque vous faites non négocié, ça veut dire que vous allez empêcher l'interface de générer des trains DTP. Vous êtes en mode trunk. L'autre constructeur, bien sûr, il sera le mode trunk. Automatiquement, le résultat de la liaison, c'est le mode trunk. Donc, non négociate, c'est un mode qui empêche. Parfois, on dit c'est un mode où là, il vous demande de désactiver l'utilisation de DTP. Ça veut dire que vous devez utiliser le mode non négociate. Donc, non négociate, c'est un mode qu'on choisit lorsqu'on a deux équipements différents. C'est clair? Oui, c'est clair. D'accord. Si c'est clair, vous devez normalement répondre à cet exercice-là. Donc, on a tous les modes dont on a parlé. Le switch S2 utilise le mode dynamique auto. Le switch S1, il utilise le dynamique désirable. On a dynamique désirable, il va envoyer un message, par exemple, c'est un message normalement qu'on va voir après les protocoles de routage, il s'appelle le hello. Bonjour, je veux consommer une liaison trunk. DA, je suis prêt à tout moment d'être trunk et j'attends les demandes des autres côtés. Donc, automatiquement, le résultat, ce sera trunk ou access. Le résultat, ce sera trunk. Est-ce que vous êtes d'accord? J'ai pas trop bien compris. Lorsqu'un switch il est en mode dynamique auto, oui, il est prêt à devenir ou là, à former une liaison trunk. C'est clair? Mais il n'annonce pas sa volonté. Ça veut dire, il va vous dire, n'attendez pas qu'un switch il est en mode dynamique auto. Il va vous envoyer un message à ses voisins pour lui dire on va devenir trunk. Non,
Moi, je suis tranquille, je suis prêt à devenir tranquille, mais je n'envoie pas des messages. J'attends toujours les demandes des autres switches. Est-ce que c'est clair? Oui, c'est clair. Donc, le dynamique, est-ce qu'il y a la différence entre le dynamique désirable et le dynamique auto? Le dynamique désirable, Oui? comment expliquer? Il est prêt à recevoir. Oui, c'est pas, il est prêt il est, ok, il est toujours l'initiative le port qui se met en mode dynamique désirable, il annonce sa volonté. Ça veut dire l'initiative devient de ce port-là. C'est clair? Oui. Le dynamique auto, il est prêt à recevoir, comme vous l'avez expliqué. Le dynamique désirable, il annonce. Ça veut dire je vous demande, ou je vous envoie toujours ma volonté qu'on va devenir en mode trinque. C'est ça la différence entre les deux. C'est clair? Oui. Oui. D'accord. Donc, si on met un port en mode dynamique désirable et l'autre port en mode dynamique auto, est-ce que le résultat, ça sera trunk ou access? Je crois bien que ça sera trunk. Eh oui. Donc, dynamique désirable et dynamique désirable, le résultat? Trunk. Eh oui. Donc, il y a dynamique auto et dynamique auto. Aucune idée. C'est access. Moi, j'attends votre initiative, l'autre, elle attend l'initiative. Donc, automatiquement, les deux, on va rester tout le temps à access. D'accord. D'abord, ça marche. D'accord. Et c'est bon. Donc, trinque est désirable. Désirable, ça veut dire ça, tu es d'accord. Le résultat, ça sera trinque. Eh oui. Donc, dynamique auto et trinque, c'est trinque. Toujours le mot trinque, c'est un mode qui est statique, mais bien sûr, il va informer l'autre côté qu'il est en mode trinque. OK? Ok. D'accord. Vous pouvez tout simplement s'amuser en faisant un tout petit tableau, comme ça. Dynamique autodynamique désirable, trinque et access. Dynamique autodynamique désirable, trinque et access. Selon bien sûr la définition de chaque mode, vous devez remplir cette matrice ou ce tableau-là. Par est-ce que le résultat, ça sera access ou trinque? C'est bon? Ok. D'accord. Ça, d'une part. Pour les commandes de configuration, ce sont faciles. Donc, on a des switch port, mode. Donc, switch port, mode dynamique auto. Si on veut configurer le mode dynamique auto, il faut savoir que ce mode-là, il est par défaut. C'est le mode par défaut de tous les ports Cisco. Si vous faites par exemple show interface phase 0 show interface, cette commande-là, show interface phase 0/1 switch port, et vous n'avez rien touché, vous allez trouver bien sûr le mode dynamique auto. C'est clair? Oui, c'est clair. Il faut le retenir. Dynamique désirable, c'est avec switch port mode dynamique désirable. Mais il faut faire attention aux questions. Pour les questions, il ne vous donne pas, ou là, il ne vous demande pas de configurer, par exemple, le mode dynamique autant. Non. Il va vous dire configurer DTP de telle façon à rendre la liaison entre S1 et S2 en mode trinque. Ça veut dire c'est à vous de choisir les deux modes convenables qui permettent de rendre cette liaison en mode trinque. C'est bon? Oui, c'est bon. Ça veut dire qu'il ne faut jamais entrer n'importe qui. Donc, si parfois il vous dit la question désactiver DTP, automatiquement, vous devez utiliser cette commande si switch port no negotiate. Ça veut dire désactiver DTP et la liaison elle est remontée automatiquement trinque et l'autre switch qui est normalement un switch non Cisco va être configuré avec les commandes bien sûr convenables pour rendre la liaison trinque. C'est bon? C'est bon. D'accord. Donc, c'est les trois modes de configuration. Pour les commandes de visualisation, on utilise soit la commande show interface phase 0/1 switch port pour savoir l'état de port, OK? Ou tout simplement show DTP interface. Et vous devez ajouter le nom de l'interface. Ici, vous devez normalement ajouter le nom de l'interface pour savoir quel est le mode actuel de votre port. C'est bon? C'est bon. D'accord, c'est ça. Donc ça, c'est le compte. Hier, vous n'étiez pas présent dans la présentation de VTP. Pardon? Hier, vous n'étiez pas présent lorsqu'on a fait une séance sur les VTP. Hier, j'étais, mais j'étais arrivé en retard, en fait. D'accord. Est-ce que vous avez des questions sur le VTP? Pas pour l'instant. D'accord, c'est bon.
Allez-y. Donc, on se verra demain pour le routage intervélin. C'est bon? D'accord, merci. Donc, c'est même heure, même endroit. Allez-y. À bientôt tout le monde. Ok.